ما باز پریشان آں۔ برے ترا ڈاکٹرے کرا براں، تئی یک نمونہ وت کاں ڈاکٹر صاحب۔ برے۔ سیدھا نیائے بھی ہوا یار۔ ہاں یار، وہ ادا جنگ ملیرا مارا رائی داتگی۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ ڈاکٹر صاحب۔ ہاں۔ شے بچار۔ سیدھے سرا کمو بچاری انگا۔ چارتوں۔ بیمارے۔ بیمارے؟ آؤ۔ گڑا اشی ءَ بر جانورانی ڈاکٹر ءَ، ادا تو چی آرتا ئے؟ انا گڑا تو چی ڈاکٹر ئے؟ ما و، یا، ما و انسانانی ڈگری زرتا، ما جانورانی و نہ زرتا، چی یے؟ ساہ درسن دون انت گو مانے نا۔ آؤ، آؤ۔ گڑا بس علاج ءَ بکنی نا۔ نہ، مثل کہ اشی مین مسئلہ چی، ہما مسئلہ تو اتگے، ہما مسئلہ بگو نا منارا۔ ابرا انگو آنگو چی ترینگے؟ مسئلہ منی نہیں۔ اشی کہ اشی جست کن۔ اشی جست بکناں۔ آؤ۔ تو گنوکے سارے، من اشی جست بکناں۔ اڑے ما صبح سرا منا سلام داتگی۔ سلام داتگی؟ آؤ۔ اچھا، اچھا۔ انا منا مثل کہ اشی ہمیں مین مسئلہ بگو تو چیا تو چے وجہ یارتا منی کرا؟ صبر، صبر، ڈاکٹر صاحب۔ ہاں۔ ما اے گتا چا بلائیں مصیبتے کتا۔ چے مصیبتے کتا؟ اے ما گتو گوں تی جاگہ درو با کتگا، نہ منا نی وپسگا جاگہ، نہ اشیا وانڈ۔ تی چے کنی؟ گڑا ترا کیا گوشتا چے بے عقلی بکن؟ ما گوشتا ایشی شیرا ما باک نہ سیٹ باں۔ سیٹ بے؟ او نا۔ تو پہلے اے چیز سوچتا نا کہ منا راستے مشی واڑے بندگی منا لوگ نے۔ جاگہ باک تو ایشی سمجھ بلڈنگے بندا منا چے کہ بیمار بھی ہفتے ہفتے کے سرا۔ ایا پیسہ خراب کنگے۔ اچھا، شی اے مسئلہ ہیں؟ آؤ۔ صاحب، نی ما اشیا باکنا، منا RCC لوگے بندگی ہے۔ اشیا باکنے، RCC لوگے گرے۔ تو ترا خدا عقلے بدن۔ تو دگہ اسپیتے جانورے گامیشے بگتے مہنگیا شتگا، تو وتی پہ میں سدے میں گتا، انچو تو سے، انچو تی گامیش۔ تو کنوک تو نے؟ اشیا باکنے؟ اے 60-70 ہزار تو گتا۔ ہاں؟ ترا ہما ٹائم اے ہوش نیست؟ ڈاکٹر صاحب، ہاں۔ چہ دگہ بھی مسئلہ ہیں؟ چے مسئلہ ہیں؟ ادا چار، نہ لبزاں۔ باز رچگے ہیں، باز ادا چار انگا بھی رچگے ہیں۔ اشیا زانا کانجی ملائی وارتا؟ نہ۔ ہاں۔ بلے پیری تی ماتے ما ششگانا شتا بیتا۔ ملائی وارتگی۔ نی منا خبر نے، منا حال نہ داتگش۔ یک منٹے۔ اے وہ دلے چارگے گی؟ اے پونزا بھی چیک کن۔ پونزا دلے استے؟ شیا کوئی ملائی ملائی نہ وارتا؟ ہاں۔ شیا دوشی ٹوپیس کوتا نا، دوشی کے سوبی۔ اچھا۔ اے جل جلدی تو آرتا۔ شی انگا میں ٹوپیس گجشی دپے توکے ہیں رچگے ہیں۔ بلے شی برش و خراب ہے۔ چونے برش؟ ٹوپیسٹ ہے۔ اے ٹوپیس کہاں نا؟ آؤ، آؤ۔ صحیح ہے، صحیح ہے۔ شی فی الحال ترا ما چیزے لکھاں دیاں۔ آؤ، جلدی لکھ۔ چیزے درمان مرمانی ترا ما دیاں۔ شی بلے با مکان۔ صحیح ہے؟ صحیح ہے۔ شی با مکان۔ شی ہمودے ڈنا بند، وت دیکی لوگا واپس۔ تیوشتوں۔ نا؟ صحیح گوشگا، صحیح گوشگا۔ چیا بچار۔ آؤ۔ ادا چہ ما کمے کمے دیاں۔ ادا چی لکھتا؟ Baby lotion. ہاں؟ Baby lotion. ارے بیبی لوشن کو چی لکھتا؟ گامیش لوشن۔ آؤ، یہ بھی چکی چکی صحیح گوشگا۔ گڑا گامیش پوٹو نہ لگتا؟ آؤ، آؤ۔ بلے دا گامیش اسپیتے۔ تو ترا استے نا وتی رنگ والا چیز پسند ہے۔ باز۔ باز نا؟ اچھا، تو بھی منی رنگ والے ڈاکٹر۔ کہے؟ تو۔ اللہ شکر ہے، ما اسپیتاں ادا چار۔ شما دوئینا وتارا بچارے۔ شما خیال ہے شما زانا سیاہ انی جتا انی۔ روچے سرا شما نشتگے اشک بیتگاں۔ سیاہ انی نہ بھائی۔ گڑا چونے انی بھائی؟ سیاہ انکاس بھائی۔ انی سور باں۔ تو بلال باز تو چن کنگے۔ شیا گر۔ صحیح ہے؟ او چکرے گی؟ اے منی استعمال ہے کہ بھائی جان۔ صحیح ہے؟ صبر کا، یک منٹ ہے۔ وزن گامیشے چہ تئی استعمال ہے گی؟ یک منٹ ہے۔ منا تئی بھی طبیعت گڑبڑ لگ گئے کمے۔ دل ادائیں۔ اصلا استے نا، تو چاپے شوقین ہے۔ ہمشکا ترا گوشی، تئی دلے دھڑکنے توکا عجیب سا آواز پیدا کے۔ ایہ چاپے آواز ہے، گڈنگ ٹنگ دنگ، تک دنگ، تک دنگ، گڈنگ ٹنگ دنگ۔ ہمیں آواز ہے۔ شیا چیک کنا، شیا منا سٹ نہ لگ گئے یار۔ بس۔ شیا بھی چیک کنا نا، چیک کنا نہیں۔ اے، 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 اے۔ ڈاکٹر تے خبرے بگشاں۔ ہاں۔ اشیا تو کمو بھی دوست نہ بیتے۔ چیا؟ اس کا جمپ جنگا ہے۔ شیا ترا خبر چی؟ اے گوک تو گامیش ہمائی کرا گتا نا؟ ہاں۔ شیا مالک گانا اشکنوکے بیتا۔ اشی بھی دلا گانا لگ گئے؟ گانا لگ گئے۔ کجا؟ شیا مالکا ہما گانا اشکتا نا، ہمیں گانا لگ گئے۔ کجام گانا؟ چارتگا؟ خبر۔ تو ون نکلی اشکو۔ یک منٹ، یک منٹ۔ تو گوشا کن۔ دا بچار۔ ابے۔ بھائی، ترا خبر کجام گانا لگ گئے نا؟ ادا لیلا میں لیلا لگ گئے۔ اڑے لیلا چوک۔ لیلا میں نا، آ گانا لگ گئے۔ صحیح اشک نہ کتے تو؟ تو نشے مالکا یکے گانا اشکتا یکے مدا؟ گانا اشکتی، اشیا بھی گوش دات کہ رنگیلو مارو ڈھول۔ فی الحال باز ہبر بیت، ٹائم پاس بیت۔ ہبر ٹائم پاس صحیح؟ درو بیت۔ مارا وتی بوڈا کارا کایا۔ شاماتی جا چی ہے ڈاکٹر؟ صبر کا یک منٹ۔ شازیر، صحیح ہے؟ اچھا، اے گولیاں؟ آؤ۔ یکے شپا بھی دی؟ صحیح ہے۔ یکے شپا بھی دی؟ دو رندا شپا داتو۔ یکے شپا بھی دی۔ مطلب سئے شپا دے گی ہے۔ آؤ۔ پدا آ جو مزنی گولیاں نا؟ ہاں۔ یکے صوبہ بھی دی؟ یکے صوبہ بھی دی؟ یکے صوبہ بھی دی۔ تو انچو بگو نا، یک گولی اگلی صوبہ دے گی، یک اگلی شپا دے گی ہے۔ منی مطلب کہنے کا مقصد ہمشی صوب سرا اور شپائی بھی دی۔ صحیح ہے؟ انشاءاللہ تی گامش شر بیتے۔ برو۔ اللہ مالک ہے۔ اور دگے رندے ہستے من کرا انسان بیاراں۔ تو وت زانا انسان ہے۔ برو، برو۔ برے۔ ابے۔ برے۔ تو کلیشہ چی گوشاں؟ تئی و زبان سمجھی ابا، تئی رنگے کے۔ میں بس اے کار نہیں۔ بیا کوئی انسان منسانے تو بیا، علاجا تو بیا۔ السلام علیکم۔ ڈاکٹر صاحب، چے حال ہے؟ ہاں، وعلیکم السلام۔ چے حال ہے؟ کئے؟ وشے جوڑے؟ منی بچکے، باز تئی تعریف اشکتا تو میں ملی رات کے گئے ڈاکٹری علاجا۔ تعریف اشکتا؟ او، ڈاکٹر صاحب، ما چونے تعریف ما زانا فٹبال؟ باز شرے ڈاکٹر۔ اچھا، اچھا، ڈاکٹر بارے اوشی او۔ ڈاکٹر صاحب۔ ماشاءاللہ، باز کورس کوتا یہ چیزیں بارے۔ او۔ اچھا، گڑا چی انت؟ ڈاکٹر صاحب، تئی نام کئے؟ منی نام آصف ہے۔ آصف بھائی، اچھا۔ آ بگوش، چی انت؟ یہ منی بچکے۔ او۔ آوا دارائیں بچکے۔ جو استے نا۔ ہاں۔ کدی سندھی ہبر کاں، کدی پشتو گانا جاں۔ ہاں۔ یہ بچار جن کے جن من سرا تو نہیں۔ وشے چیز میز واقعی لوٹی۔ وشے چیز لوٹی۔ چیز کنے چیز۔ اچھی الٹا سیدھا نکلا جن نے آ ایشی سرا۔ شی سرا جن نے استے۔ اور ڈاکٹر صاحب، شیا بچار تو یار۔ تو گڑا چوکا آصف بھائی؟ ہاں۔ شیا بر کوئی مزار یا بابا ما بے کرا۔ ہاں، مزار بابا ما باز ملا علاج کتا۔ مانا ڈاکٹرانی سرا ستکی۔ ڈاکٹر بی بی تو بچارے کمو۔ چونے چونے مردم کا انسان اتکا۔ انسان بھی چے چوشے۔ بابا ما ادا دتان درد کن، لاپ درد کن، جان درد کن، پاد درد کن، سر درد کن۔ انسان ہمکا جو نس والا چیزاں نا، جو انسان پورا شریک ہے، ما ہمشانی علاج کنا۔ سر تو ڈاکٹر ہے، ما مننا نس وس چیک کنے، مگر ایشی تو بچار، بلکہ جن نے کیا ایشی سرا کوئی نسے دبائی نہیں۔ ابھی تو بچار ڈاکٹر صاحب۔ صبر کن، صبر۔ سر، ما گوشاں۔ اے چونیں مردمے تو آرتا؟ انسانی منی بچکے۔ گڑا مئے گٹا گری تو کشی۔ وہ جن سرا ایشیا۔ چی جنا کش، چی جنا بگو درا، تئی ابراں و گری۔ تو بچار کوئی نس مسی، بچار کوئی جن منی ہے۔ یار مئے گٹ موٹی شیا کوڑیں تا یار۔ بابا شیا بر مزار، مزارا کوئی بابا کرا بری۔ بابا برتا، مزار برتا، ایشی آخری ہمیں ڈاکٹری علاج ہے بچار۔ بابا ترا من کچھ ترا ما دو لیوا والے نمبر لکھا دیاں، دو سروز والے نی، اور کچھ بابے ان ترا ما نمبر لکھا دیاں۔ صحیح ہے؟ گولی مولی نہ دے، درمان۔ جن کو چے گولی ہوا؟ بلکہ تو انچی گولی دے، جن ہوا تچی شیشے کرا زاری گولی ہو۔ شے۔ اے گلشیدے کہیں ہمیں لیوا والے نمبرے۔ ہاں۔ اے جنگلے نگا نشتا۔ ارباب، تئی چیگی آسے، یار چی نام چی؟ عمران، عمران لیوا والا، اے لیاریا نشتا، اور اے سروز والا کاسو، اے مواچا نشتا، اچھا۔ اور اے ایسپ گوٹا نشتا۔ اچھا۔ اے بھی سروز والے ہیں۔ صحیح۔ صحیح ہے؟ ایسپ گوٹا نشتا، ایشی نام ما رندترا جست کنا، اے باز شرے سروز والے ہیں، لیوا والے ہیں۔ اچھا۔ شی سہ شپ بنڈارا بکن، ہاں۔ گوک والا، اور دو شپ شیے سروز بکن۔ صحیح۔ نا والا، نادگی شیر۔ اچھا۔ شی جن وت رو۔ وہ تو درمان ورمان نہ دے۔ او شی سیاہیں شٹ گورا مدے۔ اچھا۔ آؤ۔ سوری شٹی بدے۔ ہاں؟ سوری نہیں بدیا نہیں۔ سورے گنا بدتر جن چڑی۔ گڑا تو کوئی فارمولا وارمولا بدے۔ شزیر۔ اچھا۔ اے لیوا والی نمبر لکھتگاں۔ ہاں۔ یا بر۔ صحیح۔ ہمیں ما گوشتگاں، ہاں۔ ہمیں نمنا بکنی۔ بابا، چے گولی درمانے گنا چے جن نہ رو۔ اچھا، تئی کا ما تعریف اس کو تا، شرے ڈاکٹر اتکا، ملیرا بیائے، بیائے۔ بیرے اڑے، بیرے۔ گٹ مٹ گتاں، برے چونے مردم ہاں۔ ہم آوا انسانانی دا علاج کنا، ما جنانی دری علاج کنا۔ اب تو شی جن گولی وا، جن کو چی گولی وا۔ ترا چی بیتے یار، تو زی صحیح آتے، وتی سنگتانی ما پارکا شتے۔ اچ چیا نہ ورگے سہ روچی۔ ما رواں ڈاکٹر ماکٹری دیما چارا یار، گروک کائے گئے من منی مرگا برے چی بیت۔ کرماڑا ترا چی بیت؟ برے، برے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تو بچار ڈاکٹر صاحب۔ نہ، بیچاری صحیح نہیں۔ گڑا چار گے وتا مردم دل ملا شیا جا۔ نہ، ما یل بیت نہ دستا چی۔ دستا چی یل بیت تو وتارا بانز والے کوتا۔ چیے؟ ایشی بچار چہ سہ روچی ہچ نہ ورگم کشے دلے وال بندی۔ سہ روچی ہچ نہ ورگے نا۔ تو ایشی وت ہچ نہ دے گئے۔ کئے ہچ نہ دے گئے؟ برے، برے واڑا برے۔ واڑا ما چی کنا؟ باجرے بوری پراں کو ایرا۔ توبہ، توبہ، ارے باجرے بوری ایرا۔ اے ککڑے گجی اچار، اس کے آپ ماننتی۔ ورگا ماشاءاللہ ٹیٹی۔ بلے نہ ورگیں دو سر چی تو شر بچار۔ ہاں، بچاری ہاں۔ تو یار، چیا بار بار منی کنٹا مدے یار۔ شے مرد چیے، شے مسئلہ چیے؟ تو بیمار ہے؟ ما بیمار نیا، اے بیماری۔ گڑا ایشی بر کوتیانے، موتیانے، چی یہ دم یار، انسانانی علاج کنگا، تو کا دیرا چے۔ آ بچکا گوشت تو جانورانی علاج کنگے۔ ما ہمیشکا تئی کرا یار۔ اور چہ دتان بھی کپا چہ کرم بستا ہے، یہ کپا دتان شی۔ دتان کرم بستا۔ آؤ۔ شیا کدی کا چے دتان پر بیت؟ شیا کدی کا چے دتان پر بیت؟ تبدیلی اتکا؟ اڑے منی کرا زی نگینا لوٹتی یار۔ نگینا لوٹتی کی؟ آؤ۔ زی بگو میچ آ گبولے باغا بوٹ بھی پادا بیتگنتی، میچ لیبا شتا۔ چے ما پہ بوٹ میں نا دا۔ تو چے چارے نا۔ آؤ، بگو۔ کہ دلے وال مال وزگے بندے، سہ روچی اچ نہ ورگے۔ چے بنداں؟ دلے وال۔ دلے وال بنداں۔ آؤ۔ گڑا پہیمے دکانا برو یا توکلے دکانا برو، بگو مزنی سائز وال بدے۔ صحیح ہے؟ آپ صحیح بھی آئے تھے، ہمدا پٹ کنی۔ یارو پلانٹے چی مجر مرد آ چونے وال چون جنا؟ دلے وال چیے بنداں؟ دلے وال بندنتی۔ آؤ۔ ترا ما شریں مشوریں دیاں۔ آؤ۔ چی دلے وال پورا پچ بیاں۔ اچھا۔ سنگے زیر۔ آؤ۔ چانکوے زیر۔ آؤ۔ شی ادا چے الار کن۔ آؤ۔ شی سلا بجاں۔ آؤ۔ شی توکا چے وال مالا وت بدلی کن۔ منی کلے میری پیم کنی ہے نا؟ انا نا نا، پدا ٹانکا کنی۔ میری نا؟ انا۔ مطلب تو شے گٹا نہ برانی۔ گٹا بری۔ ہاں۔ شروع گٹا بری۔ آؤ۔ پدا سلا بجنی۔ آؤ۔ پدا شی وال مالا بچار۔ تو چارا سٹیں، سجیں سٹاں۔ پدا دوچی بند کنی۔ میری نا پکا نا؟ تو میرے نا؟ ما میرا۔ گڑا اے چون نہ میری؟ تو شے گٹا شے چانکو بجاؤ میری۔ بابا پدا ٹانکا و جنک بئی نا۔ اچھا تو شے نہ مری؟ انا۔ اچھا۔ چے پسٹن نے سٹا بھی چینج کنا، اچھا جلنے۔ اڑے بابا، اے ٹربو اے، 50 اے، ککڑے یار، چے مسئلہ تئی؟ پسٹن نے سٹ بھی چیے آ کن گئے، لچتا صحیح کنی۔ بیچاری۔ ارے بابا، تو اشیا جل کاں، تو آلا مووی بنائن گئے چے؟ اے پسٹن نے سٹا بچا، پسٹن نے سٹا بدلی کنی آؤ۔ چہ پر پرے برزا چی نہ پڑکی؟ پڑکی۔ چون؟ پڑکے نا نی؟ انا ما پڑکی نی۔ گڑا؟ آپ پیم شکاری ان پیم چے نہ پڑکی ہے؟ تو منا دماغا صحیح نہ لگ گئے یار۔ اچھا تو اشی سب منا گولی مولی بے دے۔ چی انت؟ وال بندنتی؟ آؤ۔ دتانا کرم بھی۔ آؤ، چا آؤ گوشتی۔ پدا آؤ گوشتی۔ ہاں۔ پہیمے دکانا چے استے یک والے گر مزنے۔ اور شی دتان دردے ہاں۔ شی تو ڈینٹونک جنے یا ٹپیس؟ یہ ددڑ جاں۔ ہاں؟ دندڑ؟ آؤ۔ ملا ہے نا، چی کنانی؟ کئے ملا ہے؟ اے جماعتا بھی رو۔ اے ملا ہے؟ آؤ۔ توبہ، توبہ، توبہ رے۔ اچھا، اے لقمانی منجنے؟ لقمانی منجن چیا بجاں؟ آؤ۔ اے بلکہ مو؟ مو نا، زندگی چی مو؟ اچھا، اے ککڑا دے؟ اے ککڑ و تکڑے صحیح ہے۔ تو شے پر رے ماپاں گر کے تو شے سا چیک شٹی بنے نے چی؟ چار گیا نہیں نا، تو شے ککڑ بیمار ہے۔ اے ککڑ صحیح ہے استاد۔ تو زن شے توکا تر قبر شے توکا تو چی شے چی ہے؟ توکا شے وال مال خراب ہے۔ اے منی ما ابر کا۔ ہاں؟ ابر کا منی گمائی۔ شپا ما دوئیں لوڑ پب جی لیب کنے یار۔ اڑے برو وتی ککڑ مکڑاں اڑے دا چے اڑے پادا، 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 اڑے پرچی ہے۔ اڑے پادا۔ ریٹنگ ہے چے بڈ درد ہیں۔ پادا، پادا۔ پادا ککڑے یار تا تو بیچاری نا۔ برو، برو، شابا برو یار، برو۔ تو بیچاری نا۔ اے بابا برو، اے میں چم مما کشی تا اترا ناٹک کمپنی بنینتا، برو۔ ککڑے یار تا وال صحیح نے، سجا میں ٹیبل میبل چون کوتا وتی تاج محل سرے گون۔ شیا بھی پونے جنا یار۔ اے ہاں۔ اے بابا، تو منارا بر ہمودا یار، ادا کدی یکے ککڑے کاری، یکے چینے کاری، یکے برے چیے کاری، یکے اشترے، اشی۔ بچاری۔ دگہ مصیبتے اتکا۔ باز تکلیفے توکیں، شے دتان متان دردے ہیں، بچاری۔ سنبھال۔ ہاں۔ سنبھال بھائی۔ ارو نہ نندی۔ نندا با۔ نندا۔ ہاں، تو نندا۔ زبردست۔ تو بیچاری، ارے باز تکلیف ہے تو کہ باز۔ ہاں۔ باز تکلیف ہے، دتن متن درد ہے، آروکا برے چی یہ استاد؟ چہ آروکا باز تکلیف ہے۔ اے ریسے ارے؟ انا۔ ہاں۔ ریسے ارو نہیں۔ گڑا مال مال لڈے؟ آؤ۔ عجیب سا ارے۔ چہ دو چمشاں، دو چمشاں۔ اے چون؟ ہاں، چے کت کنے؟ خدا قدرتی دو چم دے، دو چم دے۔ اور دومی ہبر، ہاں۔ اے جو استے نے کڈما وت کوت کا۔ شیدا چہ زانا بورنگے آپ در کئے؟ انا، اے زار گتا، اے گوشی جو استے نا منی سنگتانا نا کانٹ پری، منا بھی کانٹ پر کا۔ انی ڈاکٹر صاحب تو انچو جگاڑے بکا، شا کانٹ بھی پر کا، شا دتانے دردا بھی بر۔ عید کدی بیتا؟ عید چکا سال بیت؟ انی دگہ عیدے کئے، دگہ ہشت ہپت ماہ آ۔ ہپت ہشت ماہ آ نا؟ ہاں۔ ہرچی تی پساں کشی نا؟ اے نہ، نہ، اے والا نا، ایشی اصلی کانٹ منی در بیا جو وتی بے، آوا نقلی میں جتا ایل پی کے گما پدا دیرت کنگا زار گتا۔ اصلی کانٹ مچی اکواچے پر کنا؟ ڈاکٹر صاحب چا صبر یا خبر تو شے دتانا نا پہلا چیک کن استاد۔ شے دتانا پہلا چیک کن استاد۔ دتان چے باز تکلیف ہے تو کیا باز۔ شے سرا چست کن؟ سر شے برزنتی ڈاکٹر صاحب۔ تو نزدیکا چہ بھی ڈاکٹر صاحب چیک ما تو۔ چیک کنگے نی، ما توری ترسگے شی کرا۔ تو ترسگے نوا گٹ مٹ نپا چی شر بابا۔ چی بھروسہ میں دستا دپا بکا مارا ٹاکر بے بنے نی۔ نا ڈاکٹر صاحب چو بھی نہیں استاد۔ چی نام کہیں؟ شے نام منا خبر نہیں، ما کلی گتا۔ چکرا؟ اے انچو رایا روگے ما ڈائریکٹ چہ سادے گورا دا ما وتی کو۔ اچھا۔ اے چار پاد والا رے؟ اے نہ پنچمی پادا دانا تو ایجاد کنے۔ نہ، ما جستے آں نا۔ اے نہ گورا ای منا خبر نہیں، استے ماشاءاللہ مکہ چار پاد انتی ہے۔ رقم بیا تم۔ شے ڈاکٹر صاحب، بیا دیما بیا، دیما بیا، دیما بیا۔ چی سواری بکنا ما؟ سواری مکان تو شے ترم چہ دتان تکلیف ہے تو کہیں۔ دتان چی درد ہیں؟ آؤ۔ صحیح۔ تو منا یک خبرے شما بکشے۔ ما کایاں؟ تو ڈاکٹر ہے؟ ما انسان آں نا۔ آؤ۔ اے کئی دوائی ہے؟ چیانی؟ اے چکانی دوائی ہے۔ انسانانی نا؟ چکانی، آؤ۔ اے کئی گولی؟ اشی سرا ارے پوٹو لگتا۔ ارے نا، مردمے پوٹو لگتا، گولی دروگ چیا، دروگ چیا بندے، گوڑیں، گوڑیں، گوڑیں۔ اڑے گوڑا نہیں۔ چیے گورا؟ گولیاں سرا کواچ گوڑا پوٹو لگی؟ اڑے لگی نا، گوڑا چھاپ ملم، گوڑا چھاپ گولی، چون گوڑا پوٹو نہ لگی؟ نا، تئی ہبر وا صحیح ہے۔ صحیح ہے؟ گوڑا چانپا، ہر چانپے استے۔ صحیح ہے نا؟ ٹپ بھی گوڑا چانپ استے۔ گڑا مردم گولی چیا وراں؟ تلوار چانپ بھی گولی ہے، گڑا گولی ہے مور تلوار ور۔ ڈاکٹر صاحب تو بچار نہ، یبرا بل جذبات مبی، باز تکلیف ہے تو کشے دپ مپا بچار دوشگنے اچ بھی نہ ورگے سک تکلیف ہے تو کہیں۔ بیاری، بیاری چارا۔ ہاں، شی بیچاری ڈاکٹر صاحب۔ شی دپ چونے بوا یار، تو شی گولٹشتی مولٹشتی یہ وارے نے یار۔ ارے۔ یار۔ اے دپے بو، دتان صاف نہ کانچے۔ نا، نا، ڈاکٹر صاحب، دتان صاف انتی بیچاری استاد۔ دتان متان صاف انتی تو ڈاکٹر صاحب چے کنگے یار۔ ارے چوشی بو یار، چیا نگینے وارن یار۔ ارے ڈاکٹر صاحب تو مذاق اڑائیں گے چے، نا اڑے سجے روچ ہوا استاد۔ انا گڑا انی ما چے بکناں ایشی؟ انی تو مطلب اے چس اے بھی اڑتگاں، دتانا پستگنتی تکلیف دے گئے انتی تو والے بکن۔ نی من ترا ڈیلے بدیاں شو کونڈی۔ اے نا ڈیلے وہ مدے تئی کرا کرا چیز میز نہیں، مشین مشین کے ایشی دتانا چے تو مطلب چیزاں بکشے مفتے خدا پستگاں ایشی دتانا۔ بابا، ترا ما چیزے بگشاں۔ آؤ بگو ڈاکٹر صاحب۔ ما انسانانی ڈگری زرتا، جانورانی نا۔ تو چے انسانانی ڈگری زرتا؟ انی 5 منٹ ء توکا منی یک ہمسائے گیت، چی متی ککڑ برتا ڈاکٹر ء کرا، تو چو انسانانی ڈگری زرتا؟ گڑا آئی حال تو نیست، ما چون کو گلے؟ آئی ککڑ چو لیٹی ورگے، کئے گوشی تو حال نیست گلے؟ آئی ککڑ چو رتک بنتا برزا، ما لچک مچک پیش داریں گے، تم یارا بھی صحیح کہاں یار۔ ما سئے چار روچے کار دندے نہ روگے یار۔ علاج کنگی؟ آؤ نا ڈاکٹر صاحب۔ ہاں، اے ڈاکٹر علاج کنگے زبردست۔ بیا۔ ترا ما باز شر علاج حال دیاں۔ ادا اوشت، ادا اوشت۔ کیا بیار؟ کیا بیار ادا؟ کیا بیار؟ یہ علاج بھائی۔ تو برو اودا۔ پادے چیرا کن، درا، درا، درا۔ شکلی بدار۔ ارے دیما کم چوکا۔ شیا مدام ہمیں ٹریننگ ءَ بدے۔ کجام ٹریننگ؟ صحیح؟ شیا ہمیں ٹریننگ ءَ ترا حال دے گیا۔ ہاں۔ شیا را ہمیں ٹریننگ ءَ بدے۔ شابا، گو، انگو چار۔ صحیح؟ دیما ایک کپا کنی نا یار۔ گورا شے دیم ایک کپا انتی ڈاکٹر صاحب۔ شابا، یکے، دو، سئے۔ ڈش پیلمپو، پیلمپو، ڈش پیلمپو، پیلمپو، ڈش پیلمپو، پیلمپو۔ صحیح زرتگی وا۔ صحیح بھی؟ ہاں۔ صحیح، چہ لوگا۔ بیا۔ بیا، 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 منگو دگہ، دگہ علاج ہی حال بیا، بیا، بیا۔ بیا، بیا، بیا۔ اے مجازی ڈاکٹر صاحب تو منا بگو۔ وا سکارینانی باز دور شتا۔ میر مارکیٹا برو۔ ہاں۔ امجد میاں میاں کیسٹا گر۔ مطلب پرانا ہی نہ بگرے، نوکی نہ بھی جتگی۔ پرانا پلمپو۔ پرانے پلمپو۔ آؤ۔ گانے نام ہی پلمپو ہے، آؤ، امجد پلمپو، پلمپو، امجد میاں میاں کے۔ پم پلمپو، پلمپو۔ ادا لکھتا بھی تو پم پلمپو، پلمپو۔ آؤ نا، امجد میاں میاں پلمپو لکھتا۔ ہمیں گانے چالو کر ڈائے سرا۔ اے پلمپو اسپیلنگ وہ غلط ہے۔ ادا ما علم پوک لکھتا۔ او۔ صحیح ہے؟ نیر مارکیٹ برو، ہمیں اے کیسٹ برزا نقطہ بدے۔ ہاں۔ نونا بھی لکھ، نونا بھی لکھ۔ ہاں۔ تو اڑے ڈاکٹر صاحب تو شے سروتی ناما بھی لکھ، سائنے بھی بکن۔ ارے بابا تو اوٹا اتکگے، تو این آئی سی اے بنائنگا اتکگے، چیا اتکگے؟ نہ مطلب گڑا ڈاکٹر صاحب چو پورا مطلب نی ما بگوشاں امجد میامی ہے، منا دگہ کیسٹے بھی دیا، سائن بھی تی بھی بھی نا ڈاکٹرانی۔ آؤ۔ نی اچ ما گو ہاں، زیرو تی گری ہے یارا، لنگرا کش۔ او، نی ما گیا نا، نی تو شر۔ اچھا، اسٹیپ چی ہے؟ اسٹیپ ما بولے، ڈاکٹر صاحب تو نے کرن دے پیش داری۔ اسٹیپ۔ آؤ۔ دیم پا دیم مارے اوش۔ کلی چوش، چوش، چوش بکنا۔ تو زانا پوجے اتکگے چی؟ گڑا مطلب چی؟ ڈش۔ ڈش۔ چی؟ ڈش۔ ڈش۔ انچو۔ صحیح ہے؟ آؤ۔ انگا من کہلا چین نمونہ بکن۔ تو دیما ایک پا کن۔ ڈش۔ ہاں۔ نی انچو۔ دو لگا ٹیک اپ، دو لگا ٹیک اپ۔ دو لگا ٹیک اپ آ بجا۔ ہاں، نی صحیح ہے، صحیح، زبردست۔ بیا، بیا، ڈاکٹر صاحب گلے میں۔ منی منگو ابھی بگلا۔ نا بابا، تی منگو ہے، تب چونے بو ہے تو شے بر۔ برے، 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 بار گتا، برے، راہو بیا۔ بر منگو ہے۔ منگو۔ برو۔ انچو تو گنوک بے، انچو ارے گنا گنوک بے، نی ہرچی کہ یار ما بے عقل بنائے نا۔ ارے گنا کدی ناچ بیلے۔ چونے یار۔ اے بیٹا، ادا بیا۔ نن۔ نام کئے؟ شایان۔ ہاں؟ شایان۔ شاین۔ شایان۔ شایان۔ ہاں۔ اچھا۔ اے بیٹا، اے پہاڑے ہم اتگوں۔ صحیح؟ ادا مردم، مردم زانا ادا نہیں زانا اے تئی علاقہ توکا؟ ہاں، مردم ہاں۔ ہستے؟ ہاں۔ گڑا نیایا علاج ءَ۔ ابر تو بکن، علاج ءَ نیایا۔ اچھا۔ ما اشکتا ادا یک ملے بھی ہستے، ایشی ہما ادا سک مشہور ہے، او؟ او، ملا آصف ہے۔ ملا آصف؟ ہاں۔ ہرچی بیمار بھی ہمشی کر رہو۔ ہاں۔ اشکا ما سوب کے نشتگوں ادا کسے نے ہے۔ تو چوکا؟ تو برو لوگ پا لوگ، یا کارے بکن لوگ پا لوگ، بگو ڈاکٹرے اتکا۔ صحیح ہے؟ شمئے علاقہ توکا انسانانی علاج کن۔ چی یعنی؟ انسانانی۔ ہاں۔ جانورانی انا، انسانانی علاج کن۔ صحیح ہے؟ ہاں۔ برو۔ چکو ہما رائی دات۔ یا اللہ۔ بورڈ بھی کپ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سنائن بڑے ڈاکٹر صاحب۔ اڑے دبے، دبے۔ شناسی بنینگی۔ ہاں، ترا ما چی گو؟ تو مردمان حال دے۔ مردمان حال دے نا، من ترا کو انسان توار کن۔ ایشی پتہ ایشی کچکے گونے پیدا کی۔ ما ایشی گوشتا ما ہمیں مردمانی علاج بی۔ تو برو گڑا صحیح۔ اے بابا۔ شناسی بنینگی۔ ارے بابا، تو اے کچکا اٹن یار۔ کچکا اٹن، میں موبائل توکا چانکر گئے۔ اٹن چی را؟ ہاں، اے چیزا بے۔ ہاں، چیئے؟ شے مات گارے جو سے نا، شے NRC بنینگی۔ شے NRC بنینگی؟ بنینگی، او، شے مات گارے۔ من سمجھا نہیں آئے گئے۔ شے مات گارے، شے NRC بنین۔ شے مات گارے۔ او، NRC بنین۔ گڑا برو ایلین میلین بکن۔ شے مات گارے۔ شے مات جلا تو نشتا۔ شے چیزے گو۔ سیر لوٹگیں۔ ہاں؟ سیر لوٹگیں۔ NRC بعد۔ آؤ۔ شی تئی کرا کوئی رپچک چیز میزے یا شی تئی کرا منا اچو ارادہ ملتا نا، نام شے پوٹو چاری۔ بابا، اے منی کاپی اے۔ اے حال نہیں۔ اے تا سانگ بند نہیں آیا۔ تو ہما چیزے واسطہ اتکے، ہما چیزا بگو۔ یار، 2 تولہ بٹ ما دیاں، 2 تولہ سور دیاں۔ ہاں۔ اور بٹ ما دیاں گوشت۔ ہاں۔ اور دگی۔ نہ، نہ، دگی پالتو ابر مکان، تو ہما چیز شروع گو، تو ہما الفاظا بگو۔ ہما الفاظ ہمشے کہ شے NRC بنے نا۔ اے زانا نادریں؟ یا ابھی بینکا تو اتکے گئے؟ تو چونی ڈاکٹر ہے یار، جب تو مسئلے حل نہ کرنے گئے۔ نہ، بانتا تو کائے منی کرا۔ ہاں۔ تو شے من RCC لوگے بندگی ہے۔ ہاں۔ گڑا ما تی چے تگاری مگاری نی بگراں، ادا ایر بکنا، تی لوگا RCC بکنا۔ تر کنگی تو کپاں بھائی۔ مرچی تو اتکگے کہ ایشی NRC بنین۔ باندا تو ایشی جلا بکن۔ ایشی نکاح بدے۔ تو نہ بنے، من نکاح دے گی نا، میں ہو جائے NRC بنین گیا۔ چی نام کہیں؟ ہاں؟ چی نام؟ چی نام نہیں۔ اے کچک نہیں؟ او کچکی نا۔ اردو تو کچھ شنتی؟ ڈاگ۔ ہاں؟ Big dog. Big dog ہے نا، کتے۔ تو منا گوشگے، شیا گوشگے۔ گڑا ما گوشگے نا۔ نہ، نہ، ما اصلا شی نگا شرا کو۔ کتے۔ شی نام ہمشی۔ کنی دیمے سرا جنانی۔ شی نام نہیں؟ اڑے یار، کیا ہی نندا رہندا، چونے ترڑے بے وقوفے ڈاکٹرے یار۔ شی ناکنا کاٹ، شی چکرے ناکنا۔ تی نام کئے؟ صبر۔ تی نام کئے؟ تئی گونے اڑے۔ شیا مچاں چے کنگے؟ تو بابا برو۔ اے یہ کپگے تی کوچک چیا نرنڈ گئے؟ نا یار، من ترا گوشگے چے لوٹگے تو نہ سمجھگے۔ بابا شیا بار شیا چی طبیعت؟ چی؟ اچھا، آئے پدا اس کے۔ یہ کپگئے، اے تئی سرا کپگئے۔ تو برو تو کارے مردمے نے، اودا چی مارا گراں کارے، ڈاکٹرانی علاج بے، جب تو علاج نہ کرو، اتگے چی یہ پادا نا یار۔ گڑا تو بے علاج کن، بیا نہیں۔ علاج کن۔ برو، برو، اڑے۔ آرتگے کتی والا کچکے دا علاج کن۔ یہ ہمیں چکارا ما گو برو انسانی مردمانا بگوش یا پتا کچک والے زرتا اتکا۔ آڑے یہ گوشو ہے چوک۔ ہاں؟ پادا، پادا، چے پادا۔ اے پادا۔ چی یہ، چی یہ؟ پادا، پادا۔ تو زانا پشتا اڑکئی یہ زانا؟ گوڑی بسترے دسکا پادا، برے پادا۔ چونے گوڑی بسترا دا، بسترا کجے دا، سرجا کجے، چی یہ؟ ہمشکیا چارا مرچی بیٹک میں کالی کے۔ چیا تئی بیٹکا زانا چے جتندر فلم چالو ہے؟ منی برات ملے آصف۔ اچھا، اچھا، انی چکا جو ہمیں نام گے۔ آؤ۔ یہ آصف تئی براتے؟ منی براتے مسترے۔ آئیے روزی ڈنگر جنگا تو اتکے ہیں پادا۔ ادا ڈنگر کو جی؟ او یار پادا۔ نی تئی مگونا جنانی ہے پادا۔ پادا، پادا۔ ارے ما علاقے تئی ات۔ او شیا ایر کان پادا۔ پادا۔ یا ما تئی علاقے اتکگوں علاجا، یہ شرے چیزے یار۔ پادا۔ گڑا من سامان۔ سامان یلدا پادا تو کلی پادا برو۔ ما کجا رواں؟ پاد کیا نہیں ہے؟ پادا برو۔ انما رواں کجا؟ برو وتی ملکا برو، تی کجا تو یا منی ملک ہمیں پاکستانی، دگہ کجا میں تو؟ اڑے وتی لوگا۔ دامی صوبے بنائے نے چے؟ وتی لوگا برو پادا۔ ابے، پادا، اڑے لچا دا کمے ڈاکٹرانی عزت نے۔ پادا چونے ڈاکٹر دے پادا اڑے۔ تو نہ رے؟ یا تو منا گلین گئے۔ اے مگون استاد گتا ہے کیا؟ رو گیا۔ رو گیا۔ پوسٹ مت موبائل ہے۔ برو۔ باقی ہے مچار برو۔ یک منٹ، یک منٹ۔ جی پیجائی بر برو۔ دیگه میا نکال تی مگونے واری۔ اوڑے، میں براتے روزی ڈنگر جن کرتا۔ نی وت ما، منی برات بلے، اودا ملئی کا، ما دا وت ڈاکٹر بنا۔ بیا، بیا مریضے، بیا۔ بیا، بیا مریضے۔ السلام علیکم ڈاکٹر صاحب۔ وعلیکم السلام۔ اچھا، اچھا۔ سائن بے کا نا، بغیر سائن چو کیسٹ؟ تو بابا اوٹے دے گا، اتکگے نے چیئے بنائیں گا۔